ਲਾਰੇ ਮੈਨੂੰ ਨਾ ਚੈੱਕ ਕਰਨਾ ਅਰੇ ਚੈੱਕ ਕਰਨਾ ਮੈਨੂੰ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਸਿਸਟਰ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਅਸਲਾਮ ਵੈਲਕਮ ਵੈਲਕਮ ਸਰ ਇਧਰ ਹਾਂ ਇਧਰ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਬੋਰਡਿੰਗ ਪਾਸ ਦਿਖਾ ਦੇ ਨਾ ਬੋਰਡਿੰਗ ਪਾਸ ਦਿਖਾ ਦੇ ਪੰਜ ਲੋਕ ਕਿਧਰ ਹੈ ਹਮਾਰੇ ਪੰਜ ਲੋਕ ਹੈ 42 لا اله الا الله محمد رسول الله السلام عليكم كيا حال ہے جناب ٹھیک ہو جی ادھر دکھائیں نا بورڈنگ ادھر ہلو آسمان نہیں تسی ادھر آنا میں نیت پہلا ہے مدر ہے مدر مائی مدر آپ ادھر آ جائیں نا اور نہیں تو ادھر میں امی نال بہنا ادھر آ جا آ جا مائی مدر ہے مدر مائی مدر آ جائیں آپ ادھر آ جائیں جی جی آئی ایم مائی مدر انا عارف يلا سيت داون شكريا شكريا لا اله الا الله محمد او لا گیا کوئی چھڑے نہ لو وہ نہیں ملیں گے یہ کیا ہے نہیں یہ نیچے رکھنے والی ہے لا اله الا الله نہیں نہیں وہ نہیں کچھ بھی نہیں گدیاں